السلام عليكم ورحمة الله وبركاته داوود يا الملك استوك توك تام كسو دواده برنامج جوني برنامج كان واه برنامج دافور بوغا وحيد كغا ايمانيا عاصمه نيروبي بسم الله الهي با محله انو صورت غليه كولان كان كولان علميهت كا او اي سو قبان قابيساي حرونتا دقنكا اي علمي بارستا اخرسكا اي او جامع عمر عيسى ثم انت كدبنا وحا محل ولا لها رج يدمر بله دأول بؤيهين ووقت قودي قالقها سوبحي سواجيبي عطسق يجي يالي ما انت كلينا ما هنه ما نوال با وحا الله وحي هيلي هو انا وقبا هنانا سيدا سنو قرب تاقن ادي ياد باند فقومة هد علينينا مركز الدحاد وحا ربينا نمه عليو انجينير محمد قوري oo dhinacayga fadhiya oo ah shakhsiga maanta ay aan sababtiisa isugu nimid maanta kulankeenan kulan cilmiyeedkan ku magacaawnay waxa weeyaan waxaan rabnaa inaan waqti la qaadano oo aan la fariisano qoraaga qoray ee buuga ka hadlaya dhaqashada digaaga maarin dhawayd baan sheegay waxaan yiri waagu hore waxa laga hadli jiray la qori jiray farda iyo geel laakiin fardihi iyo geeli hadda waxay joogan hilibkoodi ba waxa la yiri ba farasku awalba ma naqalan jirine hadda loodi waa la saga soo daba galayo waxa la yiri xanuuna aan la aqoon ba laga qaadaayo curuqahay dadka ka fariistaan laakiin baalkaano digaagaayo aan cunna wali ilaa hadda lagu sheegin inuu curuq dadka fariista anuu ma garanayo horta hilbahan la leeyahay curuqahay dadka ka fariistaan ma waxaan haysanana la ku dirayaa mise waa run kala garan maayo si kastaba ha ahaatee bahalaan baxsanayn oo geel iyo arg iyo lo'da waad arteen sumadaa lagu dhigo hadduu luba macnaha lacag wax lagu garta laakiin digaag suntan weligiis lama arag oo aan dibboodayn oo aan ruwaacunayn oo weligaa insha allah intay aragta jooga dhaqashadiisaan isugu nimid galabtay waxaan rabaa intaanan warka inuu bato ma rabo waxaan rabaa inaan kitaabka quraaga qorayo nala jooga waqti siino laakiin waxaan rabaa kelmad yar oo kooban oo dhiirigelin iyo wacyi isugu jirto laba daqiiqan ka badnay inaan Sheekh Cabdirasaaq siiyo A'udhu billahi minash shaitaani rrajiim bismillaahir rahmaanir rahiim iqra bismi rabbika alladhi khalaq khalaqal insaana min 'alaq iqra rabbukal akram alladhi 'allama bil qalam 'allamal insaana ma lam ya'lam إلهي سبحانه وتعالى مهاتسن سورة الإقراء وسورة وغرسي سيدا وتقانين وقرآن وسهور دكتي وحين التلمامي سا علمي يبرشدي سي فضلي يقيمة أولي رسولك عليه الصلاة والسلام ملك جبريل مركو إي مقار الحراء سو قد كجرة وعيجي أما وعما جوجي صدح جر إلا إدبات سو قادي ولها ملك جبريل أخري مقع ربك الله أخري مقع مخلوقات كوردن الله أبوري مقع إيسا أخري رسول كانوا يرماء أنا بقارئين وحما أخري كحويا حيث سيسا إني برشاد علمك أي واجبته قراءة أي كمتها برشاد علمك مركا قراءة لك علمك اللي قري وقيب كمدا برشاد مارت اللي براني فهمك آخرين تا يعني انتها سوى دنبو علمك أي إلهي سبحانه وتعالى إنه قولي رقلني ما داب مركا سوردي كوباد oo quraanka soo degtay waajib leh naga dhiga inaan wax barano oo wax akhrino oo wax qorro yaani waa shay aad iyo aad u muhiim ah inteena wax qortana Soomaalida wax la yidhi waa dad aad u kooban ama aan aad u tiro badnayn intii xitaa la qorayna kulli ma wada akhristaan dadka Soomaalida inta badan wax ku badan hadalka iyo maxaa la yidhi maxaa la sheegay waa dadka bulshada inta badan afka aad uga warama qaar baan nimba gabay ka gabay wuxuu yiri aakhirani maan geel lahayn lama amaaneyn gabay dheer oo ay ku jirtaa jirto aakhirani maan geel lahayn lama amaaneyn marka Soomaalida geelu halku ka joogay iyo waa isla wada ognahay marka waxaan rabaa warkayaana badin bal injineer Maxamed iyo digaagan aan fiirina galabta soo dhawow injineer bismillah waxaan u baahan mikrofoon hawleynin وحن كحماي عدكيون وصير لكن إن شاء الله بل سود هذا ورسكتي علينا قيليو
بسم الله بعد دمان الله اسكله انت كتب وان وما ادري حروت دقنك او بارتي سنه شكلك قبو مركز تاو وحي وحك اولى اسكو دايت قبت الصوماليات اني اسو بندكتو يدنا الى وحق رجينا اني نقط حروتا او جامع بيت تابقشو ان شاء الله تاو تا وحك لوكو اسو كلون بهادين هي وما ادري هي تدوينها كسوق كلي ارتن تياك وقت هاد بوكابي هي بركا ايران شكل سيدري ماها وحربا وسببتو أنا قرب بقولنا أرتكع الله يتجاج هوليسا ويسأل واقبتنا ويدون تونت إن شاء الله. وعلى جاي أبو إنجيلر محمد عطك كثيرا. هو هو اللي خلاه. أنا بقول سمي مركا صوب عذر قرار كيس سود الدجسيب نكمل تاعي إنه عطك سجابة هي مركا وحي لواء رموض مهمة لواء صار رموض سبب تبوق يقول كلفتي إن عن قرة إن عيدين شغوي إن لو لاقوا أنت كنا واحد ويا وحي سوارة أبوق كوارتين. أنت يرد الفريدة وأوعي أن تشارس فيه لكن أنت يرد الفريدة إن عيد الأول على غيره. وصل شيء ولكن عرو أرتك تبي مقلية كستو ما بقلي سر الحمد لله بركة واحد نروى صورته تبوق أنا قرر وحيد بوق متبذن بانقر لها سانقر ولها قر ولها هي هل تبى وحير وروح تطوح وترى هذا بس كقر إلا اللي حتى وصلوا أم بوقتي هاتبو وقتي هي بالقر وقتي ما عربي وحجر طول حصص تبوقتاي ونيسو أن تؤدي كل واجب عليك في وقتي وأن لا تؤخر عمل يومك إلى غدك في كل يوم العمل ما لك استا شأنك هذا وقتا مركا أنت بقولي واسي أنت بقولي كناي أي أنا وكستا هبك أي وحي ناس كبرتا جعل كوليج بحل وحسكو غير الدبلومة بحل ما أنا وكم بتبر ولا هو إرواجار سكرنا قلب وقت هاتي أنكلينا وحاد عدي إروبوكي تيبو سنوح وركي وكما كل ألا قدري وحودن وقال لغا يابا وقت هو هبورا إن هذا طاي بركا أخي سوابتا نقر ولا الحويان براليال بوغن سيدا أن كنتوبا سومالي شانال نحرك وهو نتا مدام سومالي أي كبيرتها دكي نغنجر دقاقة ولو إسكي أهد وحق نقن تراديشنال فامين ودقاقة لما أرت إسكي يا عايو ولو ترمى بكرة يعني دقاقة إسكورسة معناها تقال عيد الدريالين سدريالايو اسكو اردايو سادرتين وحوا بوتا دقاقي سومالي وحيو عرقتين وحان حول اهين الهي الحول كلسي بركا وحو طوروها هذا وكنتي وحيارو لغا هيرجري تقال كسوكي بركو دعاي ايا وحو كنسيك تدقاقي انو تبركو اوا سي سبا انو تبركو اوا وحان حسنا اوضي اسكرنا لهذا واسكي يركفت بينا اوضي ريمدوغا وصاحبكي هون برمكان وذا دقناي مقالا برمكام ايا وحوشا كان مغلي انا يري نور حبو دقاق ايوه او تياله يقالي تقياله مالين عطبو دقاق نافيا مالك عرنتي مو مغلي شو عرنتي ويفافتي بقارنا برمكام مالين دم انا ومشاهد سعورنا ايقا صنعي ويرنيهو ننك قيل يدقاق ترتسي مالي او يجري او محاد مغشاير بيهو حسن مغلو يرقوني او ذاك افتبادوه ويرفق صوص عدا كاعريه بل اسئلال ويريال ودلين مركز هو هذا اليوكي بهذا الاسكول بيتدر حق وحين اختبا يبقى هيك هو الحقارة وكو إراه وقطر باكو جراه مركز هو الليال بوغن ما ديقاق السياسي سوماالي هورتا اي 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 مارتي اي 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 مارتي اي ونالي لين ما دابين اي وسيي حوالك كالي وحيراه وكيري له هاريا وإسلام مركز اي قانا سيال الله نقضو ولو وحي منفع كيري جرين ومسكيري هيبا لا لا يا ما تتكدي لي راه تتحولها ايوغا الهاي ايوغا مالهين وفيري بوسيبل ما يالي نينو حارقة كأرضا كرفاسا بطقانا ايكو عبادة لا ايه مقرر نيسا بركة هاد الدقاقة بركة عن أصو نغضو دقاقة وحوك ميداي وحال يراه كاش كروب وحال يراه كاش كروب تلقياش يوم لكوستوه بركة دقاقة هادان سوكو وقت بعيري سانو بنهاي مخريكو يوحوانا قمانتونا تقاقا وحوكا بدي هاي حولها لنقطو كان منفع بدل سان امي سنهاي روتي براكتكال لويتها روتي براكتكال لويتها بحايا لي
دقاقة أدوكا شم بقول له دقاقة تيادة لديكيلة وحالو تيريا إنو لغو ما تيريا بسيسا شيرير بين الكلاس قالو تيريا إنو قيب لحوك جرو لا اسكو ما هيا دكال كوليشن بس بايكرنو لكن تبوارو بحشان لا I believe شان دقاقة تيادة له وكبدا دقاقة قصي ورن بنانك نوعاس إن إقالي كيلا إن أي نافي سلسكو بحيو سابت الويد الشيئة كما سوقات أولاك أكو شيئة أد كيلا يوا ريبوذ كلا يا وكير أولا عبد الساخو صاحب كيوا قالي تكيلا حلقة يردتو ويقال قانو مي شكرتا ها واميقا أفر سنو أوكي هدا يردتو قربين علي سنة كدب شن سنو شن سنة كدب بان عانا وقوه الرأي اللي غيريا نفك كيلا تكيلا قانا سوء ذلبو شسر على لوبس كريه بسوس كذل وان فايف ياس وحي أدقل صونا بإذن الله وصونا غن وحيو وحك استوى فريه كريه بافريكو نغن بكوس العاد كله سؤالنا وغيرشي بافريكو نغن نورك أد إبستا فريكو نغن وكريه نغوا تيعتريه انتي لغاليا تقاقو وحاليالي كرا نور قيبوضوي كانو كنت تاك سوغاته وكان أري كله وانسكير ريحا حوغا وسلوب بحي أطبار نعسا وعان تقاي لا يا بنو سكوب صار دار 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 تيجي بربرتكو وحقير هوتيل سعره أدر وابوكو قول كتير كوجي بتشرو مالي يري رحت لقى بلاو فك فك بوجي وحقير أكون ترى عندنا سوق هذا يصير كقول عارينه ما قدرك بحس أدر يركب حقير أدر وحقير بحير أفر أفر حقير أفر بير يشيلن وابو $2 value for one egg مركزه وحقير ويابي على كل حال تكبر بس تلبس كري for some reasons marka lagu xaraba digaaga dhayl halka aad yahay markan kaas ku taxay dig waayo bisha sharaad bay dalba bilaabi barkeen istafurna shabrood iyo bar bay dalba ku bilaawda lixda bilood markay lix jirtaa si fiican bay dalba u wada taasa sarada way ku dhashaa marka hore graafka kor buu kacaya kadibna dib hoos buu soo noqon istaba tartiib tartiib marka waxaan ka wada yaani وإن مركز لبدلو أو وحي بديل كذا الله سبحانه بلان بيو بهذا حق سكرك بركة وحان سكار يا أريد أن أدرين يا تجاك نايل هالو قالوا تجاك نايل هالو قالوا أو سأكتب سوماليا وحلو كيري جرى لاست 12 years لبيت مكسر ده وحلو كيري جرى سوماليا واحد ترى يا من بينه ويا ما تام كنت وحنا يقفك أجهدي وكنت أيام من كنت إنه كسوق هذه إنديا كيف يمكن كونتينر إنديا لقى سوق الحكومة أو أنت كسرجري مركب أو يمد اليمن وهذا اللي وزعه سوالي لوك لقيبة how long it takes إنتنا إنت وقت قدرها وكنت أسأل محيط هيالات at same time حال سمينيا cash on hand دولار شو سوالي بقدرها مركان يمن قبلها كردي كنت قاعد جرو نيجري وريدك الصباح لو هور البحي ميت كري ويسد دقيقة كاتا وكنت هذي نصب إستار بركاني كسوق قادرة إنديا وعاري كسوق قادير سا نسحب كيا أو باكستان أو هذا حبرتي يعني نور بالله قال بالي ميتوا يبى ويا هبينا هبينا كبيرة يقول لك يمت نكاسا كهلاي إن إنديا اليمن أي دقيقة قبل أو دقيقة كتيرة لوكر إنديا نك شجار وهمر كصوبات جرسي وركتيرة لوكر وحكي بات إنديا وحتى صو بتصوت وركي كمان تحرر نقص كوبو دقيقة نيلها أو أريت أترك كيجاري وهايدي شجع دقيقة نيلها لو خلو دقيقة نيلها لو خلو وحدات دوت وحد كو قال كرتا شن أسبوع ياد كو خليسا ما أنت نشان كسب لاو 5 weeks وياد خليسا هدرت قبل لح ويك بعد كو قالي أما تدوبيك أما سيدي ويك بركة أري وحاري ذو يدير إذا كان يقرا يجيت على ما هو سه سو ملينا ما تبى تدوب كرتون بروفيش كرتون هذي هين ما قرا نيسان بير إنتي ألمان تأبورتو شو ويك لو قصب بجرتا يا وهي قال بجرا فرتاتاو أنا كم كيرنا كل هذي جت رجاي وباودو يعني أنا تبى فعل وانا غنا سوا حوا تلا حصمة مركا ساسا دو غير سال دقة فايدة سلية هاي لو حجرا آد حبرت وصبار بيجري نقص وحير نجيب لها بالله هذا الله وحال هوش عود بحد دقة وقدر ويس مركا سوير ودقة وحدر بدي هو وانسكت هاي مركا سوا حقول له حير الدكتور كا
حوري كلو كنت يا سوالي وصوبالي حوري كلا جيتو يعني وحي لوي بايري وحي كاش كروب كاش كروب معنا وحب التير ايه كدو قويو كلا وحاك بحضا بلك نسكول كنت يجري سوباليا ودولو يجري بيرابا عركة بحوي وحاك بلي بوربي بلاس مسيقى لي رواك بحضا قلب جابع مسيقى قفكي قناي قناي لح بلوت اي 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 كنت بقعضا ما قاد واري مسيقى روتي طيال حسان بخلي marka bisiga ilmi jaabahay digaagan oo dheelaha meeqa jir baa la goosan inta ay baqant ka yimaajin marka ani waxa dheela digaaga hala barto wallahi taan aamisanahay digaaga hata barataan waxaad ka dhisan leedahay xoolan oonki daalka ka wadi kaga sii waa geel waa lo waa ari raababa reebin all of them la isku ma hay baad dadka college sabayso adigoo madaxaada ku qaado digaaga tayada leh كسر بناكا أو حالي يراها وايت ليك هون في قريشك أفتلاري أنا لفرنسي بيانكا ودقاقا عد عد سوى كالاركا لو أركيسا أصلا يتليوه لكن دوكو نبوماتي شوغا بركي لاركي تيادة هي دوكا عندو قففي ودرا حيس البلا بركا وحاكا وضا سوماردو إلي بروت دقاقو هلو باهي بروفسور تريانو بركو نوريك جرجام عدك هير ayuu u dhigire imbaraata isweeri dofarka barta abuuri war dofar baa loo wada muslimaanahay war dofarka barta ilo dofaro ila 8 9 bahar dad ala mugti barka wuxuu isla war xoolaan way dhabaareeyay ila soo gaal mugta wuxuu war dofarka barta barka dibarti ka baro soo qaso wal wa taqanahay ya sabarka waan iska dhigaysan jirno barka waxaan ka hadaan waxa la leeyahay dofar barta dibali digaaga barta oo digaaga barta walaalayaalo والله ما قال الله كنارته هذا دقيقة برتار كخسارة بسار إن شاء الله بركز على كله برسول هذا الشيء كين هاي دقيقة تلال بولي أنا أبي ألباني هو يال كله دقيقة تلال بولي بركز تلال كدقيقة أولي هاي وده كست تلال أقار لي واي أولي هاي وده كست حلي عذرة أقاره ولو وده ما يسكت لو بدي يسكت تلاليهين أنا قد بوك بركز غوره سومالي سأقطع دقيقة سكيا يجري hadu dagaal suugay jire waxa adkaatay in aan helo talaaliyaha Soomaaliya laakiin ka hor ayaan ururiyay baxayal aniga anigoo ka American NGO mashruuc digaag ee leeyahay Soomaaliya ayaa 90 course lix brood ay wax raaday ee maxay jireen Holland aan aaday August 99 markaan aaday ayaan hor u sii qaatay information kaas wax ka badan dalkii ma oolin waxa yeelay talaal asi bogol ku qoray from 80 oo wasaaradda sabaysay digaaga tayada leh dheelaha lama keerin waxa jir digaagan buug waxa ku qoray saddex nooc oo digaaga qayb dhaxaadka kooban dhaxaadka oo leh road ay la red digaaga liraho aba dual purpose oo hilbi ku bale laakin u kunta aan gaarin tan ku tabadan kara u ku badan nooca hilibka ila digaagu wuxuu kala baxaa nooc kun kari aad u dhalo oo hilib yar noocna waa bal dhaxaad oo taasi koosh isoo kulaan way skill baatay نوعنا هو نوع هيلبكا وكما آدو يربينا شاء لكن آدو يهلبات انتو بوكا قرية بو بركا وحكا وضا بركا دقاقا ايلاه وحكا وضا انا اتكو قشو شن اسبوع انا اتكو قشو تطبع امستيد امستيقال وحاكو حكومة كستمركا تدكا كايبسا ماكو حكومة مغايدا هاكو حكومة حتى يروبو كالبادنا بركا لقال كريسماسك وهجعليهن واسكا نقل ويجعل يدقات برور له بلقى دقات عارتون الآن لو نفقين هايو أيها وحي ربان إلا قاسيو نور كيلو يريبك برور نوفو لين ربان من ربان لين ميت يريبك عن برور تلال بيش على كريسماسك وحي ربان نفف عادو ووين أو برور له واسك نخن لكن سيدا بادن دقات قو حارو عادين شو فايدو يكو ليو حكم بذا يسوى كاش كرو ما عادقو إير كومان كيلين كرو وحنا وحي راكو بالله وكرتو حتى دقال لين إنكستو في عاتي راتكو بالله دو إن إسكرون waxa kale idin sheegay digaaga marka aad xultadi asisan ee bi kulli automatic arimash kuma darin example aan waan u geli laakiin waxaan ku xisaabtamay tayadeena tabarteena dhaqaale maadaama oo shalaad sariir ka badan dagaal suqaya ku jirnay takiska dhaqaale yar yahay kii dibadda joori intaas miisaan kala laado maarta marka sida awgeed inta yar ilaahay wax siyaan waxaan حكوا ذا ويكفى إذا سكر معناها بشروح وبشروح ذا فيها بركة أي ربع لقوا بالله بكرة
كتبنا مركي آد أقوير إكسبرينس إن هذا بالله رسا يا وراكسن معايا واحد بدور يسدون لنا سرفايفر كليبرت فإذا ضربتها صوما مركا وين مركا أسيب بالله رسو وحاسي إذا كواري لها رقا هو ببا إنت قاقل برتو أسيب تام إلا الصباية أتليست أساسي كورس بيس كورس إلا الصباية معايا واحد لعب ولي واسكن أقاق ما ما إن هذا غطو ورابي لي ربقتي بلي ما سيقيا له وسوهدين إنت واي إسكورت لو ما أنا موقت مركا العقو على شيء هلا شيء لكن سيكو إما واي تقاق التلال بو باهي هاي حتى إلا تلالو حتى يشكل وير إلو بادابا وحيما غورين ساساك في ديت لكن وحان سليا هاي إنفورميشن لك ردوه وتكوش بكرة داتك مركا وحاك وضا تقاق التلالو ليه هاي ما نتونش التلال بها للتلالة إسلام مالي التاس ونشاء ذو يبسوي برتلو تلالو كو مركا برتلو تلالو كوة كلاو هيكو حيقان سابت الله تلالو حاوي حليك ردوه مال التلالة سابت الله تلالو حاوي يعني باي إكسبيرينس ويا رغنمو اي وحلو اوغادي حليا شاكل دوان ان ايهين حلو عضوكا ديقاقا كنحو سيدا اوغاد اسل حليا سالة تلاليا نعو دولا نقطو قاركو حلال بيوباهيين الله بجان عمل قار هالمر يا قار الكواي بيوباهيين بركا وحايد قولا تلالي بوغان ويري هات واي رسام بلو لكياني او روتي تدكا كل وقوالي تكا باهاندك سوروني وحان اسكتي ان شاء الله انان بوغان صوبة دنو أما ولا كيرا كوا سمي سيوكي إلا كيرا أتريس كوا بلها بحار بركوري مركا أنا غو كورسي ألبان جيب كان إسكا برنا مركا يالو يالغا بقين يالو العقد ديوذي كل نغضو أقوتها كمي بسو حكست وفو إيبا أقوتها برتاد برتو وهو أقول سحونا هاي هادي واد بران وحالغي يابا علمو عجيب توري وحاكا بدا هاداد برتو واكي واكي علمي لابن دهال بوقتاي مركو نوير أنا بدينة العلم وحالي بابوها أصحابتي شنان كان نقوم بوقت قلبوا ذو حقوق طوري ومروا إنا ذلك أبو سيدقي قال بوقت طوري بوقت كل علماء بشيك طوام علينا مركاسا أيا الإسقيم يوحالي والإتحام أكي قادو شنان كان نقوم أصحابتي بو يوها تشكي قلل بأوجدة ويوحالي بالعالم كقادم الحقام الإتحام وهي سيد حقوق نور قرب يسكن يبارير الله ما نحصتها وحي ويديان مركاسا ريسكو سؤال ما ويديرين هل سؤال الظلو هل جواب الظلو والصيو أو حرنا ما سكير لكن دود جواب كده دود نسيو نكو وابد وصلنا وشيء بالكور يا شدنا نكرقه كم وهره وتوهي وحين هم كم وهره عليه سؤال ما قمنا هاي ما هاي علمي ما ليا في حد علمي ما في حد كل علم إسلام كوكوذي طبعا كنا مجهر لكن أصلا سوق والسوق اللي هو يبدبي لكن قالوا حيكون نفتح أقول ما دين ما له هو ما دي أنا برنامجي مركز حير علمي ما لها علمي كورة سوق بيوك في هاي علمي سوق إلى ليا مالك سدها إلى لين معي لي مالك ضيع وقت ووادرته سكونا في العاج حولها تقفين غاتون لتكبها رمي سمال ترى مركب حويا حولها هذا إلى الب البسزاق إلى الين وهذا الدب كان يسوي كله كنا سمعين وروحنا سمعين وركب الدب وركب واتكو حرمي وكو إلى الين تكلم هذا جروب كحنا صدقته وسكت كان جروب كلا يبت اليوم سؤال بقى قبل هاي بحاي علمي يوم مالي أو ناسن بركاس علمي ما في حد أو معوق في أي علمي يا بديت وكم بتاع ماركس بديت وكم يرادا وهرتي وقت هذه وفيسو شيء قصة ده كحو آخرنا سير الريفيش ما قطعي ماهر بقول سلوك غنيا عالم ريفيش ما قطع جوكته وقالت تذكر واحد بني تصاف العيسى ويعني وعهون غنيا صدقة بعد علمي ينتفع به بكون إن شاء الله مركا تيست حد ما يقوله كل اللي بدأ ما نحسسته يلا يا بيش كيلو يلوسي مركا وحكروا أنا ورا ليالو إذا كنت إذا قلت تلنيها تجاك هلا برضو ورحولا أنا قلت ذلك الودلي بل وحكروا أبشك وحجرا وحيلا كل أرتنا تيفه بل تجاك هلا برضو أو حسكت دار كورسيا هلا قالوا تبوقة آخر شو هرا كبلا بعدين هتعرف كيانك حس بده وحيقا ذلك تك ما قلت تاو كنت هتي هدي تلو كنت سمايا إذا إلها بكوس كان نيلها هول بوباي وباي وقت دق دق برام بوباي هاي إن أكل أقول هيرب كوباي هاي كاستمر كا إن أسيت هاي بوباي وحنا فلوك بلانين يوباي هو هيرب شينا أو استوى صعدة أو كاستمر كبر كي ويجن أتلو قشة ويجن كلا جروب كلا أتقلش أو ويجن كلا كلا أقلش أقون أي حب باي يرب حكستو بركا واحد يقول تلا بركا كنت كاسا كأذق لنا بودعها تيجا كاس أو تيلا أو سماري واتكستو نعاس أو كانوا كريو وحنا وايت لك هون تيجا وحنا ليا مركا إكسبيرمنت لقاضي وآد سفيعا
لوح داحيي او سفي عن سيتويشن ولا حاله في على لوسبي هو قال ايران اوتوبيا اوتوبيا هو واحد سيتوي وامل وواحد كسته برفكت لك جلد يوكل عبل هو واحد وقت هذا وحدك مركز كل دقيقه لو حسي كل كسورن الا وحي كشيغه ددكي تجابي الا 300 يو صدن وكن انا سالت كدشو بين باك بقي قارن كبدنا كوارك الموده 300 يو صدن سالت كي باقي لست الربع غير ست هاتيك 6% يا شنو صدن يشبري بين ستوا معنا او وحدنا ساسوا معنا مركا ها بركا هدي ابا كسيارينا او صدق تورو 300 كسو قادنا او توبيا انا وصبيني إذا كم أنت كلها جورج هذا تكتو ستة هذا بقول تتردد كأنك تصلت كذا ناليس يا جورج هذا تكتو قال جيلة عمرك هذا لا تأطيله هي ولي أروى بدل لك شال بجيرك قد بيو أي شن شن هذا وري وعكسي كراي كواصر وهم بيني قد بيو شن حبة وتجاك تيله قال جيلة إنه نافع كوي قد بيو داي نبقي قد بيو جيل كسرو داي إن شاء الله كوك قد بيانا وحرج الله بيبرني عكسي تونا هدي لا يرا لكن تمام كم جوجي أروق يرجلي سبيس أرجعه ونقطة مركا طبعاً هذا حسابته طبعاً حبوا دقيقة وصلت كده لا يسو تيبا سدح بقول مركا سدح بقول كلها وين بدي وين بدي ستواش في عواصم حارت وين أكسر دقيقة حط يهودي وبعدها دي وحود السبي أيام كان جاي كيلنا لبس الكيسو فير بلو بعيا عدالة صوما هالشي ماشي كل بيجي تأفر سدح ما كان جاينا هنا كل بيسو هنا أذن الفقيه أيضا ستي وسحرين ويكون تبرك شيء ده ستحسنا هدي أنا كسوق عنده أو ستحسنا مركز جرت أي رنتو وأفر سنة يكون نشوا برتيري دقيقة أنت أكره ومرايو أنت يدك أفر سنة كتب بانك سوق وير بانك جرس وما مركا سبر بني قال قف كستو تيك عسى هوموك وقالوا هوموك إلى تاي عبر البيت كشقيا مركا إن شاء الله بتسوق سكوي حسار بوجي مغرب الله يا كبغيا السلام عليكم إن أبو ما سنجاي إنجنير محمد جورة وحن رباينا عن مركز دوينا هالسيو قد جينا دوينا عن هاي أنا وسؤال شو وحر وسؤال تعلان الله وحويان دقيقة عن ماشى كوك قرتي وحلا جدات كديب كم جارسين كريم بوجا ما دقيقة عنتو ينكر الله سيا مس إسلا الصومالي جوده هذا أما كينيا جوده هذا أما توبيا جوده هذا با وحنا وكون الله قدر لين كرا أما وحنا ضيلا لقى لين كرا بسم الله هو حويان هرتا ما دي كرنو دادان اقون اولهين ايو حالة ماشا تالو لما دي كرنو معنى انتاس وكن بي كنتو اكسبيرينس وعمل نون اسبشار داد اسم خبراء وكورا قلي او انبادن لتشو قي ديقاك كستا هالقون لو حيري سلو اوغاد اتنشا ما هاي لسكن حتى اينا با اكسبيرينس ديقاك سجاوة لاي قاضيا وانتو سكن ايري ترانا كستا هيا الله سمين ومركا وحبت كستا كار كذا الوحي نقول كذا سوي وقاعد أرتوا واحد واسكل بل أول ما هو واحد وبحرنا كوك تابا تاس ورنا بركة وحجرة تجاك إنتاس أراد بوقح كقرا أولا لبي اللي حذبه كقرا ويري بكوس سوت اسمه حوي أي بلد ما كو حساب تبي أنت ذا كو حساب تبي هو اللي هذا وحكو حساب تبي سيدان كوري أول سير إذا لون سن وعسود البنت تحكيري سيدا أوكيت أيان يان آد ويري وحوملا قياستي ويران لا بقول اللي حذوه اللي ما بوك القرآن وملاينا مكا ويرى وحكى الله هذا منجمنت في على شو وين اللي صار محمد تاني هذا وما حسنت هاي سؤالها أنا وكوكوبينا هي موسى سي يو هذا حد واحد كانت وح قرآن له بسنس كانت فيزيبيليتي ستيد بس ميس قد كينوا برنوت سي أنا مر مرة واحد تقول لي نورد أمريكا يو يوروبيو عاد بتجاك لعنة مثلاً من أسكريا وحصوص هذا الدكان كان هذا كنتاكي الوقيعة سيدوني ده إنه يهاي بيسنس كوجوين صعب يعني منت كي واحد لفرا طبعاً كده قبل دكان كنتاكي لكن كان هذا عاد بلغوا عن دجاج واحد مده مركا وحنا ملينا هذا بريتش كتيميدات كان على هاي سوتيد إن هذا بيسنس كهار قشيد سومالي ده نستيقظ وارل سوسايتي إنك استوى هذا الميدي واحد كله أشتغله أنا كا salaad waxaan ku soo jeedin lahaa adiga laftaaga markii hore practical bilow oo waxaad sameysaa 200-300 diyaaga samee maxaydina fur Kentucky oo Soomaaliya arurta kaaga shaqeyso inkastoo magacyada arurtaadu reer midig bay ogihiin reer midig gaalaba magac qaata
marka su'aashaas waa ka baxay marka dhaqashada digaaga iyo ka hortagga cudurrada waxa tiri waa in cunno isku dheelitiran iyo biyo nadiif ah la siiyo waxaan ognahay biyaha hadda waddankan joogno chlorine ba ku jiro chlorine waa chemical marka chemical tahay biyaha nadiif looga dhigi karaa hadii la kululeeyo reaction ma ka dhici oo waxa samaysmahay wax kale sabab biyo nadiif ah loo heli karaa su'aasha labaad oo aan qabo waxay tahay digaaga ma jira qaab jiil genetic modification ah oo maxaan ku yiraahdaa uqda looga goyn karo hadertan qaab adiga buugaada waxaad ku qortay wax practical ah oo yacni digaagti ukunta laga cirinayo haminka qolka laga xiranayo genetic modification ma lagu samayn karaa qaabka lagu dooranayo digaagga ukumaha badan dhalo waa ukun cad bay dhashaa baa tiri ukun cad bay dhashaa baa tiri ukunta kenya laga cunana waa ukunta guduudan seebay haddee ukuntaas cad seebaan dadkii ganacsi maadaama wuxuu yahay seebaa lagu qabasiin karaa dadkii ma gadanhayaan inay ukun cad dhasha waxaan ahayn oo lagu dooran karana ma jiraan intaas baan kusoo koobi lahay hal su'aal aan ku daray aniga marka oo ah yacni in cunooyinkan digaaga la siinayo iyo biyaha haba yaallaan cunnada yacni cunno la sameynayo miya mise waa cunno readily available oo meel walba laga heli karo sida cunooyinka dadka yacni sida galleyd oo kale iyo isheeg maxay ahayd masagad oo kale iyo kuwaas maa la siinaya mise cunno u gooni aho la sameyn leeda warshada lagu sameyn marka hore waxaan u mahad celinayaa engineer guure maanta waqti yar baan isku helay runtii waa yacni waa ilaa kaan weyday inaan jawaabteeda helo waxaan su-aashan rabay inaan weydiiyo waxay tahay cimilada hadda soomaaliya cimilada isku dhex jirta waa yacni aduu waa cimilo kulul soomaaliyana digaag kuma fiicna marka cimiladaa kulul ma saamaxaysaa in digaagu ay ku tarmaan midda kale digaaga saan qiyaasayo 20 ukumood meelahaasay dhashaa xabadii marka inaad ayadii aada sii waddo oo maaragtay oo 20-kii haddana maaragtay aad average 15 xabo ay kaaga soo baxdo qaab ka fiican sooma jiri jirin oo in lagu koriyo ii sheeg in ukumaha si kale loo bacrimiyo si kale ma loo bacrimin karaa ukumaha yacni si ay yacni ubataan ukunta cad digaagaa keentay ukunta cad horta waxyaalaha qaarkood waa ka cudurdaarnayaayo qofkii buuggii qoray iyadoon akrin buuggii o dhan mismuudul akrin karo marka waxyaalaha qaarkood waa inaa u dayna buugga waa wax caadiya laanno buugga intuu ka bilaabo geesgeesa kale kuma geyn karo wuxuu u qorayna intaasay ahay marka waxaan ka bilowdaa dore dadku waxay cunaan ukun guduudan ama midab kala leh booraboora ah marka dadku baashaan aad sheegtayna waxaa dhashaa ukun cad ninkaasiis weli ma ubaahan ya xusuuso marka horta kuntaan ka hadlaya dhowr waxbaad isku dartay soo maaha horta marka wuxuu dudubaa uga jawaabayaa wixii kale hore dhowmoori ah insha allah markaan ka soo qaado ukunta adeer waxaa la gadan karaa digaag qolofta waxba ha eegin sida badan digaagaha ukuntooda waa shaharka waa yoka waxaa la yihaha shaharka badi waa yellow ama cagaar sida badan qaar waxaa waa genetic waay aslan yuu ku qotomaa sida badan laakiin marka hore waxaa soo dooranaysaa nooc oo yellow u yahay shaharkooda cagaar yaa soo dooran waxaa kaloo jira cunooyin la siiyo oo hataa kaa khafiifka lagu badi karo waa sida buugu qoray kulli hata masalan digaagaha oo horta ogow shaharka hataada iyo hataarin waa isku mid laakiin dhaqan baa jira saa sheegtay oo dadka waa jeelin ka yaqaanaan tasaaciga baa laga dhahan oo ta shahar maba qabtaa waa iska biyo waxan haddii waxaa jirta habka marka ogow waxaa jira jiin ahaan asal ahaan hiddo ahaan ayay shaharka yuu badi ku xiran yahay islamarkaana waxaa lagu sii badi karaa cuntooyinka qaar gaar ahaan galleyda cagaartooyda o kale digaaga taasiiso shaharkii wuu sii cagaarleya marka hadaad buugataad egto meel markaan cuntada ka hadlayay waxaan ka hadlay haddii aysho masagada cagaar iyo masagada cad oo labadaba isku iib yihiin tan cagaaran dooran ku qoray waynaad doorataa tan cagaaran maxaa yeelay pro vitamin a-na way taha waxyaala leedaha xagga vitamin a hataa oo maaratay yay ku jiraa isla markaana yoonki ayay waxay kasii dhagaysaa
شاركي أيوة كسر ليه سأحضر عطها ترو جسوا هاري بوجا عطها كتياري عطها كتياري وعند كت لقى الإسلام خريولة جوكت بادية جوكت سوبر ذا بدي هو يك هوش قطها هوش هو يكون هو لبدي سأكتي محايا لك توش قيش تسعة وإمام قريه وعند هلا ولا وارتيفا في السنة صوبة يذا مونك سوق عدي الله بيك وسحر يذا وليش قيدس بركة بدها هو يك سوبر ذا وباو بدل حولها تكاكا بركة قريه يتبس سويلد حتى يهين بركة هاي عطها رجوا دياري وحد دياري عطها كا أو دايلها لو خلوه عطها ديسة إلا يوه لا بد عطها وبعي وهاد دياري سدوك الدقاقة أو كتها سدح ولا دياري بركو نشى إلا بركة البدو كبحة أما لاست بركة هاي وهاد دياري نبان عنويك وحكم بيسكري تلقى صباح كصباح لكن وحكلو كبقية أو قرة وحكم إذا عطوي كا أو بتابع أو تلكير ولا جهلة تبعن لكن وحكم بقى تبتابع الشيء بقوم يجري إن هذا كن يكون غلط وكلون لفك لفشيدا يكلون شيدا أنت أسمع كبقي ويحط لك وكبوحه إن أسمع سكر وينه ومشيكي سكر اللي دشيد لها قال إما وينه وما ترنا أنت ده سكون اللي ترى بحالك أكو قري وحكم قلنا ماله وحيلا بريمكس اللي راح لقطرة أو أنا أو فيتامين يو مينرال كومن يا بدر لقطرة كومن ترى أنا جا واي أنت ده أندياري أي أتبك يتيح كيريا أنا أنت ده أندياري جيب كي كم تيارين وساينتيفيكلي فورمولاتر وياني وعلميا أيو دير سي ساينتيفيك وساينتيفيك بوك بيسكريسي ما هو محمد كورة واسك السبيه ما سوى قدرت بيها نظيف تاريخ عقدة سيدة اللوغة سعر عقدة تورت الدقاقة هذا الشيء كينا لما الدقاقة أباشكو قرن حبات عقوف ديستمالي لوغة بالترقل ونالي وكسحو لسا لكن إن كيس دقاقة قارن لغا أركو وما كهال داري ويعني بايشاريس سيدة اللوغة قوينا ماشي عقو قرن صوبا ماشي بخورت لكن بدنا أقول تجاك وين تجاك وكون أريد بدن أو وايد لك هون كليرة فني شقفو ماري وتجاك نهرفوسا أو أت شقرت كديدا أو أت وفي فرحو وحكتا يعني أت وفي فرحوي أو نير وتهذا ويرتاي وكون أريد بدرتاي كل الكوي وات كيستا أنت سو أريبوت بيلاد تسمع بركي تي في يقدر توجير أنت كورس مالي كامل مدة تهودا وعير كور وحارك هذا ولا تجاك أسي برسنال وان جعلها هذا هو أيا أركو يوير من الوقت يوكي كو أركي ورد هاي أنا وحاكا ماذا باير تقاك ما تقاك تيالي أيا هلا برسو مركا كورس غرا هدايب أكا شغري وإذا كمغلاي بليس وحكا بيها أوكي بيها السيدة بادن وما هي سيد وحو تدك عبو ويعب كران هاي مركز تدكو نلسو بيها معبو ويعب كران دادك عن مركز سيني نعم موسى هل هرين هل هرين بانو وحل ليها wax kala hada waad iga dhaxay sabab baxay ahad baad intada waa sheegay intada waa sheegay iyo waxa la kaabay korsada ma ahan ha korsada su'aalaha la weydiiyay biyaha la kululeeyay dhibaato ma kululeeyay iyo biya nadiif ah si loo helayaa dadka kulariin lagu daray ma la kululeeyay biya dadka caaba way cabay biyaha aad u cabi kartaa digaagu sida caadiga adiga biyo xulmeed cabi maayne ariga baad biya سو بيع عاد ما ما بقى لو سبي مي وبيع الصبا بيع هذا كل عصبة بدك قطر هذا عصبة كبرة تاي إلا سيما because عصبة هذا بدها تو تيجا جو سكدة يا إن عصبة بيع كبرة سو وبلا سكريو بيع بدن أيو عبي سو عصبة أو دايليو توعدي معنا وبرحه وخفيفه ما فهمت الصبا يا دي ابي بدل ابو ابي بي بدل ادو عباره بركه شباب باكل شورد كل على عذر ما ماشي قبل لا بريا وبكتيريا وحبا كبدل يا بركه بحال لو باهي هي بركه هربا بي ابي بي علص سيرد او صبوت تاع بلا غير لكن بي عادي او نورمال او بي بنادك حالش كعباي وكحب كره قفكيانا أبا قف سوماليكي أبا وأبا سوماليك رو أقوتله إن هذا الشيء سلكشوا شقالة كنيوتو أو ودوتو أو حريق وكشقة سوماليا أبا ماشى توتو معايا ليو هذا نيروبي وبيك تشالنج فهواي روما بالله بكرو
dad bay u xirantahay marka meelo looga baahiya jira goblaha qaranta waxa la yaabo li sheegay $7 ba kiri li sheegay waali oo maana Ethiopia ka jirtay ay qarsaa goblaha qaranta $7 yar ugu yar xayir waraas ma jir horeni jooga ka shaqeeyay waal kada ku iyo $7 a'uud billah marka ala kul hal aruu hadheela koors kala sabay hada sabaynin oo waqti u haydin wada qof yaqaano la shaqeey ka baro hada marka gabarta soo xayirina la shaqeeyso aad baa ma sita yusuf si yusuf waxaalka ku qoray macna sida cudurada looga xanaaneynayo soomaaliyana waxay noogna hada wasaaradda xanaanada xoolaha inay shaqeeyba dr sida looga ilaalinaya ma aragtay practice ina naga si saarna sida looga ilaalinayo ma aragtay cudurada bismillah marka ugu horeysa aad iyo aad ayaa lagu hambalyeynayaa doktorka M Gure ma filayo ma mahadba ma maxamed ba buuggan markaasi waxa weeye uu maanta soo bandhigay runtii waxaad moodaa inuu yahay buug ka duwan buugaagta waxa weeye dadka qorayaasha ay soo qoraan marka horta taas waxa weeye aad baan waxa weeye ugu hambalyeynayaa waxaana markaasi aad hormud u noqonaysaa bal aqoonyahaniinta soomaaliyeed ee iyagu markaasi soo gudbinaya aqoonta waa aqoon runtii aada u yar digaagga dhammaan boqolkiiba 90 soomaalidu ma taqaano digaagga iyo weliba kalluunka marka laga hadlayo aqoon ahaan marka taa horta aada baan kugu hambalyeynayaa waxaana taan filayaa intii anigu aan hadda aan garanay qofkii ugu horreeyey ee hawsha isu taagan wuxuuna kusoo beegmay xilli aada u wanaagsan oo ay soomaalidu waxa weeye ay si aada waxa weeye ay hadda cunistiisa ay u baratay runtiina waxa weeye dhakhaatiirtu waxay markastood booqato ay ku sheegayaan in la iska ilaaliyo hilibka iyo waxa weeye baruurta marka taas waxa weeye waa jaanis aada u wanaagsan hadda waddankan aan ku noolahay Kenya aada baa looga dhaqdaa aada baana loo cunaa intiina halkan joogta waxaan filayaa marka maqaxi la yimaado sheyga ugu horreeya waxa weeye marka hilib laga hadlayo la dalbanayo waa isaga marka ganacsatada waxaa markaasi fursad fiican ayay u tahay buuggan waana soo dhaweynna su-aalaadka markaasi ku saabsan arrinta waxa weeye digaagga see loo dhaqdaa iyo see saas waxaan filayaa in waxa weeye bal dib adigu aada markaasi balsi academically dowlad ahaan iyo intii adigu aada gaari karto mana tababar u qabato iyadana waan soo dhaweynna aada baana kugu hambalyeyna raxmaan raxiim assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu magacaygu waa shamis cabdigeedi su-aal ma qabo waxaa laga yaabaa su-aashii aan rabo inay dad kale ay weydiiyeen laakiin waxaan u mahadcelinayaa qoraaga buuggan oo runtii aada u mahadsan yahay buugga marka hore soo jiidashadiisa iyo qaabka loo qoray ayaan aada uga helay dhinaca sawirada marka aan fiiriyo aada u qurux badan yahay waxaan ku dhiirigelinayaa qoraaga in waxyaabo kale oo ka hadlaaya dhinaca xoolaha oo kale in uu noo soo qori doono runtii dad badan ayuu anfici doonaa oo jecel in ay dhaqdaan digaagga macluumaad aada u weyn ayaa ka buuxa buuggaani oo si fiican loogu faa'iidaysan doono haddii alla idmo inkastoo soomaalidu aysan akhriska u badneyn haddana waxaan rajaynayaa in ay akhristaan buuggan si ay uga faa'iidaan macluumaadka ka buuxa buuggan waan mahadsan yahay qoraaga waxaan aada ugu mahadnaqayaa qoraaga buuggani anigoo aada interestig u ahaa ma aragtay in aan digaagga wax ka barto baa ilaahay ma aragtay buuggan ii sahlay kadib su-aasha aan qabo waxaa weeye digaagga waxaa lagu talaalaa daawo oo ma aragtay antibiyotika marka qofka cunadiisa badsado ta'thiir ma ku sameynaysaa daawadaas midda labaadna waxaa weeye koorsooyin baadna tiri gala koorsooyinka sideen ku heli karnaa ugu dhaqsi badan aad iyo aadaan ugu mahadcelinaa adeer guura oo run ahaantii nagu soo kordhiya cilmi aad iyo aad u muhiimsan barashada digaagga kuley scientifically waxaan maleynaa waxaa la yidhaahdaa ornithology samaa ornithology okay nin oo wiil aan saaxiibanahay aabihiisoo dakhtarka xoolaha iyo kuwan si fiican ugu takhasusay baa aada iyo aada u jeclaan jiray inuu cuno maraqiisana cabo shimbiraha gaar ahaan oo kale ahaa su-aal baan rabaa marka inaan weydiiyo adar guure waxaa arki jiray berigan joogay soomaaliya waddankaana weliba wuxuu ka mid yahay
wadamada aad iyo aadka looga cuno oo xashi waxaa laga ameynaa $10 sax ee su'aal ayaa qabay marka Soomaali markan joogo waxa arki jiray dooro cunto ee saxarada iyo waxyaabaha oo wasakhaysan iyo haa midiba een cuntankeeda hadii oo macnaha hadday cunto oo bini'aadamkina ay si cunaan waxaa dhib oo u iman kara بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبيه نستعين على أمور الدين والدين مركو أدو حرا إن أمها النقو أدير قورة بوغان قيمها بدن ومانت صوبان ديجي يرونتي معلومات كان نغمقنا ومانت نوكر ديجي شرر بدن بان تغي أو لغاها الليو قابك الله دقضة مثلا قيلة قابك الله هرمريو اللو أدا قابك متقانا حولها الله دقضة لكن وحن في ليا واماركي كوباد أو أنكسو قيب قلو شرر لغاها الليو قابك عنون دقن لهين ديجاج marka waxa fiicnaa in aan buuga sawad akhriyo saan su'aal fiican adeer u weydiyo laakiin challenge baan u hayay marka su'aashayda dadan soo ka waxa adeer inaan weydiyo buuga waxa ku soo bandhigtay talooyin tir badan oo ku saabsan dhaqashada iyo tarbiyeynta digaaga laakiin nooc ma theory u badan yihiin sarrada meesha ku arkay laakiin kalaamka macluumaadka ba tir badan marka hadaan roomato lamaanta inaan u istaago inaan ka shaqeeyo ama aan tarbiyeeyo dhaqdo digaaga كلام براتيكال ادي كرتو تلاواس تلاواس قاد هلكاسي هلكاس مر سي او هيرغلو غنعسيغاغا ديغاغ كوسافسن لانه waxaan ognahay hadir school ama macad lagu dhigto tarbiyeynta yani ديغاغا magaalada kuma yaalo marka maxaan ugu ratelinaa yani soo bilowno practical ahaan waxa idii sheeg raba horta adeer waxaan rabaa inaan u jawaabo eeran ka yar oo yiri ديغاغ wasaq ديغاغ adeer ma aha ديغاغ wasaq xuno ديغاغ wuu ku sheegay ديغاغ Soomaali iska warwareegay ba digaag wa digaag boogira akhsiid maarin yahbeen ayu guri ku jiraa cuntada u baahday oo dhan oo isku dheeli tiran ayaa meesha ku qoray sidoo digaag aan ka hadlay ma digaag keenima gudaha ku jira traditionally sida loo xadanay jiray taasba digaag arin aan ka hadlay waa digaag loogu talagalay in lacag laga sameeyo digaag barnaamij ma arkayo waxa ay guri ku jira maalin yahbeen oo loogu talagalay laakiin ku haboon oo baahidii socdin laga qabtirayo marka digaagan iska dhaaf banaan u baxee digaag kaloo isaga ka ahan ma arkayo ma fahmid hadba digaag wasaq xuno digaag waa digaag jilicsan hilib jilicsan digaageen wuxuu waa digaag wada exercise ah maantooda la ordaa wuxuu xun raasanaa soo ma biyo raasani cutu raadsan khashiroodan buu xuni waa kastoo koor yimaado uu xuniin uu iska xuni بكاش ديالو هو سيستر يار هو الدرير ما دار وزاره دي تشيرين سيبا لوغا الى لين كرا عودردا كوتي تسوالا استاذ اكود وحا لوغا الى لين كرا تا سالكا سالكا بخاي وحا كلو ربا ان انو شيغو تلالكا وكل اورتلكي هادي وحبا جرا ما فلايا ابا وزارتها بس كتبريراتو اكستو تختار كشي جيرو لودكي هادو اسكو دو نهاتا انا هادو كتك لكن اسغا هادو لوغا لا اسغا بو دير لا تليفون لا كدا ما جوغو قيب وزاره حدا هادو خولا يا مقدشو لكن waxa raba qofku talaalka halka buu ka qaadan kara talaalka ku qoran halka badikiya ku beeskiree bahayla Soomaaliya talaalka waa dib heliteeda in yar ba jir jirtay ila Soomaali digaaga barka tahayliga Maxamed Siyaad si fiican u bataab kelin barka ugu dambeysay oo rabti laba in la qaadan 90 oo ka qabtana oo plan ba jiray oo rabi loo keer digaag marka waxa sameeyneysa talaalka waxaad ka qaadani kiya ka qaadanaysa kiyaad ka qaadan talaalka saa ogta badi frijeer wax u baahay waa laga barbaadnaad frijeer si ibsato oo aad ku kaydiso cuduraadka aad leysay baan u maleen cuduraad talaalka saa ku filan wax yaani halka taba waxa jiri kara adiga ولو انا فليه كوريا باكو دي كرا وحبا ما داوي بدا بيلاد او بكال لو ندير روح وين ما لكن تلال باجره قيبته هيربك اي قيبته كنت تاوا تاس talaalka laftiisa ay la xariirtaayo wuxuu yiri waxa antibiotic baa lagu talaalaa xanuunka wax ma keeni kara bay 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 antibiotic bay ma keenay because dose digaaga ku filan baa lagu talaalay hamoodi digaagan waxa Soomaalida ay bisto walba buufiya adeer ma jiro waxa la buufiya male qaar wuxuu ku leeyahay digaaga waxa la galiya mashiin maanta la galiya casirka subaxii waxa kama jiro waxa weyn mashiin waxa Ilaahay baa abuura bal ogow marka mashiinka lagu sheegayo waxa laga koobiyay digaagada by nature-ka sida dabiiciga ilmaha oo waxa dhalisay koobi laba tabriib digaagu ku fadhin mashiinka koobi laba tabriib ku jiraya
بحيل ود ناس بس بي مدح بس بي الناس بس بي جير بس بي how you can speed quick سدوا مسبي كرتا مسبي كرتي وحن إلهي بأبورا بركة طاهر كل واحد كستا يروح وبتغنى وبهي هاي تجاك على كوبية يدو ما هو المشين علميا لو بدري بركة مشيك فايدة ولا يروح كلامها وحويان وحدي على كرتا أو كوبية تجاك سمال ده نور كلامات كتشترت كذا كنت الحبيب اللي شلقي يا بافرتر وحدي على كرتا تجاك تيضلة أو كم نلا يفرع بدن يا وحدي على كرتا ويك بعد كيدل لا بكرة وكن ويجي كلا سدح بركة لحد كم بهل مر مشيك كيلين مركا بشيك سوري مركا بشيك كل سنة هل مركا ولا تكبروا ما أنت قصوت هذاري مركا سمعوا حناسة شذا ما لقي الرسالة صابح ما تجرو 25 21 days وهذا مشيك مشكو قري هذا كل كر نص مشيكة أنا كنا دلعتا دفكت قال مشكو قرط الهاجم هذا كرائن مارك كور أو دلعه نبكي دلعت وحجير كرتها ده هركل مشيك أنت لو بارا وكقبوه يدرى ليت هاجي بعد يوم مالك نهر هذا يدقق وكجرا مشيك لو تلقين نبكى ذيلاد أنت مشيك مشيك خرط. لا بس سؤال آخر معنا أسرع اسمه واحد ويسلا يدو كورس حقيقي كهلي كرنا منه واحد ويان براتيكال واحد نسي وسامين. واصل ماشي. واصل ماشي. مرك واصل ماشي. كورس أنا واحد أبي سرعي كورس عشان يقول تيوري براتيكال كفي حد تيوري بوكا كوفل هركتيت مقرت لكن أنا واحد أبي سرعي إن أت كين شيك أكل هذا الحيرت حتى ترى ولا لو أسف ولو تير بره لكو شقيه. أما كورس ما هو بحر ولا عقل بعض أي بليف حتى بري أو شقينا سينا كل كل لين بحيل العقل ما هو شقينا سا هذا العلم بقى كفاية سينا بركة بتوه نورتي ذكر بتكل كيا بتيب سمك سمك كيا ما بتيت سما بركة وحاس ما كرتان جوجل كقل كرادي ما تقارن كورس كرادية وهذا كده بكاجك الحريرة مثلا سدا سمين يا سلمان وسؤال شهادة نقول على عبد الرزاق أبوان كان وصينه بلا سماري سموك كقري هل عملوا ما سووا وينين أنت كانوا يسووا وين كرتا هذه لون نساء هبكا قريقة وشيء قاري هبكا لون نساء هذه لون نساء قريقة هبكا كسبرن هذا ويا له وقتها مركا واحد وحال هذا لون نساء وها كان عمل هذا بدع عس أما خوي أما كفر كان دوتاته عمل هذا بدع عس إذا قلت له المايو وأنا أدب وهذا تواي صابته حويا حلياس قارب آد وكلها تصور والحصوتها حتى يقول لا فسح هذا وحلو آد يجري كلها حلقة يوم صباح تذكى سلوق طريق عبرشنا وكان قبل وقت بركة وحجر بلوين إيشو وارسقة إلا هي 45 35 47 48 بركة كم سوق هذا حتى ترى بوساس يي بربر عندك كحنانين يا حتى تراه وأود ما تقنا مكيف بعدي تري air condition هي تاسو خرج عند كل شو هنو بركة تجاك آد هاد إيبريسو يا كايب سريع يا كايب سن كيله بقوقو فني سريع قصو فرنشك هدي بسن مال so وحاك إهل مالهاس هادي لورد سوس هبكا شيء أو بوكا قرن إن شاء الله ويكون الله كرتا على عبد الرزاق أبو أنك سوروا أرتا مركو هاري دكتور كم هي علنا يا وصو شيء إنك هاس أو ومركو وار كبوك هالي دياجة أو لصوب عندي جيو سيدان وخدا واجب حيل سواني بقولك بس عشان ما يقانا دياجة وارون أنا قلت دياجة كنت سنة معنا كنت سنة معنا ما أقانا وريج أنا معنا مركا دكتور بس عشان ودنا واحد هاي ما كان جو ودنا كي وحار كجرا دياجة ديق يو كوجرا ندق أو لحية عا أو مرتي لوضوا وصعدة لكن كي ما كان ما وحار كدياجة حريصان وملك حريصان وبلاد ديق حديق بكوجرا كل يوم ندقة هذا الله لا يود عيال كذبة يا أركي مركا وده عيد القرآن كان توه ديزا وخص واحد الله وراء واحد بيا الله وراء فمن المشاعر بده كل واحد مركا صوت النور مركا وكينه ومركا ساشن خودنا واحد هاي دقيقة مرة لا بلاديق مرة لا ساشن خودنا ساشن سؤال ما هريج وحيق يعني تلا يعكس مالتك هو بتصير رجع غير كشر عمي كشر دهان ومالتي كواد وعلم الدقاق عند جيستو يعني أدمر غوفر حسن هتاس واحنا نقوم هالعلن هي مستر غوري كانوا بحثي كان واحنا مسنا هاي قل إياها نظام كتدريس كتربوي كانوا باحثين بحثي واحد لوقي مياه بجير هذان إنو يعني باهي مجتمع عجرته إنو قفيني وما قيمينتي كواد الله سيئو مركب أقولك وبقول واقيمي وان يعني واحد سيئي وقاس إنو معارتي واحنا أركاه
المناسب يهي يساو الله خيرا صوماليا مركان كهذا الله مثلا سيدا وشيغي وحسك يعني دقاقته بحنا أنا مغبته سرق غاري شيغين دقاق هذا كسو قران بيج كتوضبات وهي كم وقت دعد الرب هذا وحياده قوي اكتهي ميلاها ميلاو حتى عاسمده هو وين وصوماليا دقاق قاد لوغا لو رنكر وجوغا قاب كاسيته عاد حد كور ما حيس ويديم ظهره شرعه الاسلام كو واحد جيره قيله انه كهل حديث النبي انه يري هش قشن كعنت قيل قشن كعنا يمكن زيان لعوني وديدي جراسيم مركه حكمه ما جات كو جيرتا اني تاي معناها هش وسخ اني كانت اي وخي لميد حد كور ما مركه حيس ويديي شرعه ما بنانت هي قيلي هدي حديث كو عدي قشن كعني او جيركيس دفاع بدن انه كو جيره لا ياهو دورادا لبد كيليه بركه قشن كاي عنتو او لا ياهو مالنتي 19 كيلو دن ياهي صومنا غن كرتوا يعني سو كما من باب قياس الأولى يعني قياس كلي هذا يقولي سواء أنا حرام بان سيران وسكوير يعني نفط هذا إنك سواء أنا بحث علمية قصة ما ينن سقصة ضدو بحن عطسن لها المناسبات سواء كلا يبو كان بيقولك سوي سومالي تشوف تي سومالي هو بدن تايبا هيدو سومالي كتير تهاد إلا جانا شريو بو كلا دابعه مناسباتها بو كان يعني لقصة بنيجي يضطك بو كان يعني مناسبات أنا كلا إن بيلها سوماليا إيجوغان لقد ديكو تاسن عطسن لها وكبح جزاك الله خير دقاق قام بلا نمانكا بسم الله وحقو شيء ربا بوغا ما داخل لين بوغا هدا داخل سو وحادو قطورت واحد دقاق اللي يراهو هاتي بقا قادو ديقا اوتو يو اتقر يدو ويسكن ليسا داورت وقو تبكا وحاويان سوماليا انو يربا وحبق رجل رتولا نسكاي الله تقاق وين الشوطيق ما بتجوه تقاق أكو حار بسيت تبين وحبة كبيجرو تقاق واحد تبين بس بتجرو تقاق وإلهي بس هذا وأبوري حتى تقاق تندد تقاق أتخشوا يدوري يتقاق قارين وهذا أركيز أكومي هو تحن بتيق ما بتيق ما قصير مركب حوي لكن لا بعرف بجرة أنا يوم مركان جاب عاد سوالي دقناي مرسول ده بيتروح قنري تقاق أكسيد لا سكر تقاق أو بتقانا أنا لكن هو سوى أن حوامه برمكت ولا تجاكن أو كتن عن ضيق كج عن أتجين هي تضيق كج أتجي بحكم قال توجين هو عيتري بعلمة دي برسوري سقولي وهذا حصة رمبل بالليجري ماري رمبل وعيتري وعيتري لبذا أكون نفقها واسكوميت طبعا بحكم حرتها هاد بتجاك سيلو نفقي لو هو هو واحنا الموقت جاكو حرتة لكن حكوا شيء بيتير هذا عطوا ديفرنسيه كله هو عايتير تنتيق وتر هذا عطها وكل البنا كل هاد بعض عطاي هذا تاسلو وتر قالوا عنا ده عطنا وكل عطلو وتر قالوا عطى وافن زما بركة اكسات بركة وما ببان بركة وهذا الحديث شيء دقيقة ناري أنكال ده وانكل صاري وحاري دقيقة الله بك دقيقة وكنت نلايو بركة عرفت بيزنس وحد لإيماني oo la soo soo dhaafsan digaaga oo ku taad oo nashay soo dhaafsan habbadi kuma jiraa way oo ku taad business ma karbtaa tiq baa ku falay saabad intidiisii kharashkiis uma baahdin magarad marka waxa weeyaan waa ku taad kali ayad bataqana oo consumption expelira buqsiyad korano basar ayaa la hawera Soomaaliya intay kilometer 15 aadeen iyo meesha uu tixis u yibseen oo ilayhiin oo tigaagan ku narta ku taad u dhalo tigaag bal hay'ad ilaahay tigaagii si aan ilmo uga helo markaas waxa soo urursadeen kilometer 15 ka wasaaradda xanaanada xoolaha tigaageed oo lagu talagalay consumption x oo waxba diiq buu tagin markaas islaamay way isku jiibinayaan bas ka baasar markaas saxayla hor intaas oo ku baaso gato tayd inta ay ugu fariisay dad ka qaaday oo ku maheeda ayaa ku hoos kaliyo si ay ku ma fiicano tigaag ku dal badan ay ugu noqdaano kulli waa footi la dabal bar bisay waxa aad u tooshay kubad Soomaali marka waxaan ku yiraahdaa eedo islaam weyn baa eedo marri bred tabal bar minina tiiq buu ma tagin oo hadda sadu qadaa islaam daa maada kale aad qirtaa waxba iska dhale waxa uu qabtaa tiiq hadu jirin tigaag dii dhaleen marka saw ogaada consumption x tiiq ku dirist laakiin hadda dilaa ilaayso ukuma waa qasab inuu tiiq ku jiro tiiq laan ukuma ku dilaa mesh waarid hada weer kaliin waxa inta lagu daraaro ku qorantahay boqolkii dhadigu ila 8 ila 10 tiiq ku darto ama hakro
وكلو حبت كلو تستقبل ليش كلو ما جرت طلبي على عبد الرزاق ومال كسته انو بندقه بوكان ها ان شاء الله ارتب بوكان يوكي بارك قري وروتي انت ايجا جبلات يوكي بارك قري بركان قري هدنا وحن اسكو داي مال بان وجهرو بدا كو هي وحسلا ددك ابي هيبسان تي في وحو ايجا دهي كتبنا هول فابل اسكت قنا وحو البي ماكو مشغول باي كتبنا كريس كان ميلك كيي وي سحو هي سفي حرو اي ربا حب حبد كذا الا الا بكو كدوات بان دابا marka waxaan ku qasbay waadir ila weela bal ii soo tir iyo xagal u taabay ii soo tir baga saar meesha oo meel taame dijeel hadii loo soo leeyo soo saari iyo afarta bi biskuutan hadii loo soo saari kuwan ala buug laba $2 bi si ashuuray marka waa iska dib laakiin insha Allah waxa ku tala ku rajaynahay way diyaarsan yihiin in Puntland loo tiro Soomaaliland loo tiro muqsho loo tiro barabka waa wada hadii ila yira assalaamu alaykum عليكم السلام ورحمة الله وبركاته. وقت هيدا وضع يا الانتاسي وحاق كويك برنامج كي جار كها ده فرقة بوجا كهاللي دجاج يدقش ديسه. برنامج كان ملا مد انت كوكل مدونه وادمانته يؤذله. السلام عليكم ورحمة الله وبركاته.